اليوم راح نشوفوا كيفاش نجوزوا une facture d'achat. Voilà, juste un exemple. Donc أول حاجة عندي لهنا le mois تاع juillet تاع le client ديالي. أول حاجة نرتبوا les factures par ordre chronologique, c'est-à-dire la date. Donc le 1er حتى le 31 juillet. لازم par ordre. Donc quand les clients, la plupart des clients إذا رتبوا لكم les factures راح يرتبوهم par ordre de paiement. معليش même le paiement يساعدنا. Donc لهنا عندي هاد la facture. أول حاجة نشوفوا باللي c'est une facture qu'on peut comptabiliser يعني مقبولة يعني محاسبيا. Voilà. أول حاجة تشوفوا لهنا la facture. مكتوبة هنايا facture. Donc ما لازمش نلقاو لهنا bon de livraison ولا نصيبو pro forma ولا devis. لازم facture والنيميرو ديالها. Sinon vous contactez le client ديالكم وقولوا له يجيب لكم la facture définitive. لازم la date, le nom تاع le fournisseur, le cachet ديالو ولهنا بون هنا غطيتو هنا اسم لو كليون ديالكم بلي انفورماسيون تاعو. فوالا بسم الله نبداو. انا جو بريفير قبل ما نبدا لا سيزي جو بريفير نبدا بالامبوتاسيون تاع لا فاكتور، سيتادير نكتب لهنا لي كونت اللي راح نجوزهم. انا عندي او اوكسيجيني دونك سي اون سوليوشن انتي سيبتيك. Donc, أنا مانيش دايرة لي سو كونت. بون دونك هذا لو كليون سي اون كلينيك، دونك ما حاش يعاود البيع، راح يعاود يستعملهم pour faire sortir une prestation. Donc هادوما سي دي ماتيير اي فورنيتور، مواد أولية 381,000 قدام لوغ تاكس. إذا نتوما راكو دايرين دي سو كونت pour les solutions antiseptiques هنا ديروا لو سو كونت تاعكم. أنا مانيش دايرة les matières et fournitures كامل جمعتهم في كونت واحد. هنا لا تي في باينه 44.56، لو تمبر 645. انا راني مكودياتو ب 200 دايره لو كود تاعو. هنا لو تي تي سي. فوالا لو تي تي سي سي بيان سور لو 401 fournisseur de stock et service، موردو الخدمات دونك والمشتريات. مي انا عندي شاك فورنيسور لازم ندير الكود ديالو. دونك باش نعرف لو كود ديالو هنا راني درت لو 414 باش جبدتو. اذا ما كنتش شافيه عليه نروح لو تيير. هنايا باز تيير. هنا عندي كامل لا ليست تاع لي فورنيسور تاع هاد لو كليون. ندير لهنايا راهي باغ كود، نرجعو باغ ليبلي معناتها باغ ordre alphabétique. On a le M. Donc master. Voilà, on a un. Voilà, très bien. Avec 401 14 master. Voilà, نكتب لهنايا le tiers ديالي. C'est bon. هكذا l'imputation est complète. نقدر نبدا نسيزي la facture ديالي. Alors نبدا لهنا. Alors code arrêté 07 parce que c'est le mois de juillet. Code journal 01, c'est le code تاع le journal achat. Alors folio 1, donc j'ai déjà saisi une facture. Donc la pièce numéro 2, la date 6 juillet. On a F facture 20. Voilà. نكتب le nom تاع le fournisseur. Voilà, leur taxe ديالي. On a, je vous le هنايا, matière et produits consommables. La TVA, voilà, TVA achat. Le timbre ديالي 124. Timbre sur achat. معناتها هاد la facture elle a été payée en espèces. هنا 401 le compte et le tiers 401
14 ماستر ميديكال خرج لي من الفوق لهنايا فوالا دونك ندير اونطري حتى ندوز على هذيك ليطوال روج لتما نعرف باللي لا بياس ديالي ولا لين ا ايتي سوف غاردي سي بون نخرج نعاود ندخل نلقى ليكريتور تاعي جازت فوالا تري بيان دوكا قلت لكم باللي كاين سامبل c'est-à-dire que la facture a été payée en espèces en plus هنا عندي le bon تاع le paiement اللي جاز في نفس اليوم دونك واش نروح دوزيام ايتاب باش نكمل لا سيزي تاع لا فاكتور نروح الجورنال دونك 07 جويي توجور جورنال كاس ديبونس هنا je vais régler le paiement à la facture donc عندي le bon ديالي c'est le 6 juillet donc هنا ندير règlement facture ندير numéro تاعها نكتب تاع لو فورنيسور لو نون ديالو لهنا bien sûr on va régler le montant تاع la facture بالتي تي سي ديالي هذايا اللي حنا نلقاوه في لو بون donc on va régler la facture ديالي on va régler le compte تاع le fournisseur bien sûr donc le compte تاع la caisse c'est le 530 caisse voilà entrée voilà très bien هكذا كملنا on a saisi l'achat تاع la facture on a réglé le paiement par espèce pour l'entrée en stock هذيك حنديروها global كي نكملو كامل لو موا نديرو l'entrée en stock donc هنا pour le moment حنكمل لا سيزي تاع كامل لي فاكتور كيما درت لهنايا اذا كان باغ شيك حنزيد ندير لكم اكزامبل تاع لو شيك